رمو 2 ڪلو ڀاڄي ڏي. ڪلهه يار توهان کان ڀاڄي وٺي ويم 2 ڪلو ڀاڄي لڳي ڪانه پئي ڇا ٿو ڪران تون تارا جي ته ٺيڪ آ. ته ڀاء توکي مان ڀاڄي ڪڍائي ڏيندس. تارا جي منهنجي اوڪي آ باقي تارا جي باري ۾ نه چئو رمو يار ڪري ڪوڙ ناهي ڳالهائيندو رمو ايماندار آ. رياض ڀاء اهڙي ڪا به ڳالهه ناهي ڀاڄي توکي رمو ڪڏهن به نه ڪڍائي ڏيندو تارا جي ۾ کوٽ ڪبي آهي ڇا. سٺا سٺا ڏجان سٺا سٺا ڏجان. ها رياض ها. ڪلهه شڪ لڳي ٿو يار مون کي پر ڏسو هلو. نه نه اهڙي ڪا به ڳالهه ناهي رمو واقعي سان ٻڌل آ ڀاء رمو ڪڏهن به کوٽ نه ڪئي آ تارا جي. يار هن سبزي واري ڪلهه لڳي ٿو ٻه نمبري ڪئي آ. بھرحال يار مون کي ڪلهه موسم ٿئي ٿو. ڀلي ڏوالي روا کان پڇي ڏس مان ڪڏهن به تارا جي کوٽ ناهي ڪئي. هي تنهنجا آلو بابا. بسم الله. هي پئسا ڏيندو يا رکت ڪرائيندين؟ نه ڀاء پئسا ڪيش ٿو ڏيان، پئسا ڪيش ڏيندوسانس. مون کي اڄ به ڀاڄي وٺڻي آ پر هن سبزي واري جو يا ڪاٽو خراب آ، کوٽ آ يا وري ڪو چڪر ڪري ٿو. هل ڀڻا وري اها مصيبت اچي. اڄ انهي سبزي واري کي مان ناهي ڇڏڻو. اڄ لڳي ٿو رمون تنهنجو خير ناهي. تارا جي ۾ کوٽ ڪئي اٿم اڄ لڳي ٿو صاحب به اچي ٿو پوء الله خير پيو ڪري. مان به گهڻائي ماڻهو ڦريا آهن پر لڳي ٿو اڄ پڪڙ ويو. يا الله ڪاٿي آن بچاء. بس رمون ڪنهن سان ٿو ڳالهائين خير ته آهي اڄ؟ نه نه اهڙي ڪا به ڳالهه ناهي ڀاء بس ائين. پريشان آهين اڄ؟ نه نه ڪو مسئلو ناهي. مونکي لڳي. السلام عليڪم. وعليڪم السلام. خير آ ڀاء؟ خير ڀاء. صاحب ڇا حال آ بابا؟ ابا رمو خير آ امن آ تون ٻڌاء؟ شڪر آ الله جو. ڇا ريٽ اڄ لڳايا اٿئي بصر ۽ آلو؟ ابا صاحب 20 رپيا ڪلو آهن آلو بصر 30 رپيا. صحيح آ ٺيڪ آ. ٻيو صاحب خير آهن بابا؟ خير ڀاء خير. گهڻي ڪيون ڀاڄي بابا؟ ابا ائين ڪر 3 ڪلو پياز ڏي. جي. ۽ 3 ڪلو ڏي آلو. جي بابا جي. ٺيڪ آ ڀاء.